ڌاٻيجي ۾ شيخ عبدالمجيد سنڌي ڪالوني جي رهواسين پاران پيئڻ جو پاڻي نه ملڻ خلاف ڌاٻيجي پريس ڪلب آڏو مظاهرو ڪري سخت نعريبازي ڪئي وئي. ان موقعي تي ڪالوني واسي قادن جانوري، مسمات صفورا، علي نواز جوکيو ۽ ٻين ٻڌايو ته گذريل 15 ڏينهن کان مقامي انتظاميا موٽر ون خراب جو جواز ڄاڻائي پيئڻ جو پاڻي بند ڪري ڇڏيو آهي، جنهن سبب علائقي ۾ ڪربلا جو منظر لڳو پيو آهي، ماڻهو پيئڻ جي پاڻي جي ڦڙي لاء ترسي رهيا آهن. میں ہمارے 24 گھنٹے والے لین ہے، ہمیں 24 گھنٹے والے لین دیا جائے، فراہم کیا جائے، اور آج بھی اس نے 15 منٹ پانی دیا ہے، 15 منٹ پانی دینے کے بعد بند کر دیا۔ ہم لوگ ٹینی کو جا کے بولے ہیں، ٹینی کو کہہ رہا ہے کہ میں پانی نہیں دیا ہوں، جبکہ میں 15 منٹ پانی بھری، ہمارے پڑوسی بھی گواہ ہیں۔ جب میں آج نکلی ہوں احتجاج کے لیے، اگر پانی نہیں دیا جائے تو ہم یہ روڈ بلاک کر دیں گے۔ اسان کي ٻيو ڪجهه به نه کپي، اسان کي صرف پيئڻ جي لاء پاڻي کپي، اسين ڪو ڌن دولت ڪونه ٿا گهرون۔ ہمارے لیے پانی کیوں نہیں ہے؟ ہم 15 دن سے پریشان ہیں اپنے بچوں کو لے کے پانی کے لیے، ہم بھی تو انسان ہیں نا، عورتیں ہم کدھر جائیں؟ هنن ڊي سي ٺٽي ۽ بلديات جي وزير کي اپيل ڪندي چيو ته خدارا ڌاٻيجي مليريا جي لاء نوان موٽر لڳرائي پيئڻ جو پاڻي ڏنو وڃي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.